نندا جو زبان ها جو درود اهڙو شروع ٿيو آ جو سج لهندو ئي نه. پنهنجو درود نصير آباد مان مديني ۾ محبوب جي روضي تي پهچي. اسان کي ته اچڻ ئي نٿا ڏين نه عمري تي. پاسپورٽ ڪونهي، شناختي ڪارڊ ڪونهي. ڪرونا جي سئي هڻاء. ڳوڙها ڀلي هڻائن ڇوڪرا نه هڻائجو. نه ته اڳيون نيٽ ورڪ سڄو ختم ٿي ويندو. پڪندو نصير آباد ۾ تاڙيون وڄايون. الله 3 ڪلاڪ 10 منٽ جو مان وٽ درود آ. هر جملي ۾ وچ محمد جو نالو. عاشق رسول لاڳيان جو سدا. 2007 ۾ مان کي سيوهڻ ۾ گهرايو. اتي به ملي پروپيگنڊا ڪئي. چئي درود نه پڙهندا. مان اتي 3 ڪلاڪ 10 منٽ درود پڙهيو. ڇو نه ٿا چئو سبحان الله. زور سان. اهو مولو اسٽيج تي چڙهي آيو، منهنجا هٿ چمي چئي اهو درود منهنجي پيء کي به نه ايندو. جو جلد اسان نماز ئي پوري ناهيون ڪندا جيستائين مديني واري سائين تي درود نه پڙهون. اللهم صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا رياضاتنا محمد اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصيت وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد. ڏاڍيان نه ٿا ڏيو سبحان منهنجو ڀاء شروع آ پر اڌ عربيء ۾ توهان جو زور وري انگريزيء تي بي ڪام سي ڪام ٽي ڪام ون ڪام پڇاڙيء ڇا ڪام. قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري ٿا، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪچڙو آ. چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. اسان کان نفرت، اسان کان نفرت، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. عقل اسان کي تنهنجي هلي آ، هيڏي به حيدر علي علي آ. نعرہ تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت. منهنجي مرشد پيران پير جي ٻولي عربي آ. پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪيو. ٻئي هٿ ٻئي هٿ. پيرن جو پير آ. اڙي پيرن جا پير آ. اسان پيران پير جا نوڪر آهيون. پر ان جي نالي تي کير ناهيون پنندا. پيرن جو پير آ مرشد علي آ پيرن جو پير آ. پيرن جو پير آ محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. جنت جي ٻولي عربي آ. اٿو جنت جو موڙيان سدائين پيا نصير آباد ڌڪا کائيندؤ. جنت جنت آ اسان جا وڏا جنت جا اسان جو ابو آدم اتي جو اسان جي اما حوا اتي جي اسان جا وڏا جنت جا. هتي مڙئي ٻه ٽي ڏينهن نصير آباد ڌڪا کائڻ آيا. اسان جي منزل اوڏهيو. دعا ڪيو ته خير سان پنهنجي ڳوٺ پهچ. اصلي ڳوٺ اهو آ. نصير آباد جا بنگلا ڏسي اصلي ڳوٺ وساريو. اجائي ڇا ٿو چئي؟ هي بت ۾ هو وطن جن وساريو. ماڻهو دبئيء ڪمائي لاء هن سعوديء ته به ڇا چوندا آهن؟ نصير آباد وڃان. اڙي اوڏانهن بجلي آهي. اباڻو وطن. خدا جو قسم جنت اسان جو اباڻو وطن آ. ملا گڏي ڏيارين دوزخ ۾ ويندو دوزخ پڻهين ٺهرايو آهي بس ڪر ڪچڙو. رمضان اسان کي ڏنائين، قرآن اسان کي ڏنائين، شب قدر اسان کي ڏنائين، صحابه جهڙا رهبر اسان کي ڏنائين، عليء جهڙو امام اسان کي ڏنائين. پيران پير جهڙو مرشد ڪامل. پيرن جو پير آ پيرن جو. مرزا عيسيٰ ٿو چئي، ڪيچان ڪيچي آيا. منهنجو سائين ياسين الاهي ٽيم وڃايو آ، نه ته مان اهڙي تقرير ڪيان ها جو نصير آباد مان جن به ٽپڙ کڻي پيا. ٻارهين ربيع الاول آ نه جلسا الاهي. ڇا ٻڌائي ڇا ٿو چئي؟ ڪيچان ڪيچي آيا. هي پڻ ڪيچ سندن. آئون سنڌيائي نه ڄاڻان هو ته عربي پيا پڇن. ربک ومن نبيک وما دينک هي ٻولي ٻارو چن پر منهنجي اڳيان پڻ ۾ شل وائي وڃي نه ٿئي. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪڍڻو آ. نعري تڪبير شان مصطفيٰ تاجدار ختم نبوت. لا تقدم يا رسول الله. ان ڏينهن مان تي خيرپور وارن جو جلوس پئي ويو. مان جو اهو درود پڙهيو نه، سڀ جهنڊا کڻي اسان جي جلسي ۾ ويهي رهيا. ڇو ته اصلي شيء اسان ڏي آ. هوڏي آ ميڊن چائنا، هيڏي آ نوڪيا هينگري. الله اڪبر خلق ته ڏس. هي سيلفي وارن اڌ ته مون کي انڌو ڪري ڇڏيو. هاڻي زردارين مون کي گهرايو شاديء ۾ ٽي جلسا ڪيم. زرداري، زر، ان جي معنيٰ جي خبر اٿو؟ زر معنيٰ مال. پوء جي مان 35 منٽ تقرير ڪئي، 3 ڪلاڪ سيلفين ۾ لڳا. جيڪو ڇوڪرو اچي جوتي جي موبائل ٽچ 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 ٽچ. مان باٿ روم ۾ اندران ڪڙو نه ڏيان نه هي اوڏهين به ڀڳا. زور سان مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. اڄ مون کي پڪ پئي ته نصير آباد عاشق رسولن جو مرڪز ٻڌائي ٿو ته چنڊ چوڏهين رات جا تون سئين سئين ڪرين سينگار پر پهچين نه پرين کي توڙي حيلا ڪرين هزار تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم. چنڊ تنهنجي ذات پاريان نه پرينء سان، تون اچو منجھ رات منهنجو محمد سدائين سوڄ. چنڊ چوانء سچ. ٻڌائي ٿو جي چنڊ کي ڪاوڙجي نه ته سچ چوانء. سچ ڏکيو آ، اسان ملن کي ته سچ چئو. رمضان ۾ مسجد جي در تي اسان جي پوليس چونڪي لڳل هوندي آ. پوليس وارا گاڏيون چيڪ ڪن اسان مانيون چيڪ ڪن. پوليس واري هڪڙي همراهه کان پڇيو نه نالو ڇا ٿي؟ چي عطر. ڇا چئين؟ چي پوء خوشبو ته ڪونه اچي پوليس وارن کي نڪ ڪٿي آ جو. هي جيڪي بيت ٿو پڙهان اهي ڀٽائيء محبوبن جي ميلاد تي چيا. سبحان الله جو ته پوء ٻڌايان. مزو ئي نٿو اچي ڏاڍا. ڀٽائي ڇا ٿو چئي؟ چنڊ چوانء سچ جي مڇي مور نه ڀائي ڪڏيو ٻري سنڙو. ڪڏهن ايڏو سنڙو جو ملن کان به نٿو لڳي. رمضان جي عيد رات اسان ڳوليندا آهيون ٺڪ نه لڀندو. ريل ملن جي ڪرامت ڏٺم، ٻارهين بجي پهرينء جو چنڊ ڏٺم. ٻارهين بجي ڪهڙي دوربينيء ۾ ڏٺم؟ سچ ٿو چوان ته ڦوڪجن. اهو سڀ ڪجهه عمران خان جي زال جي چوڻ تي ٿيو. عمران کي چوڻس ڇو جمعي جي عيد ٿي، ٻه خطبا ٿيندا، سال ڳورو ٿيندو، نڀاڳا مرندين. ڇو ته اها ڏينهن جو پيرڻي آ، رات جو کيرڻي آ. ننڍا نه وڏا ڏاڏيان جا. اجائي ٿو چئي کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز نظر. ٻار جو ڄمندو اوچتو اک کل. اجائي ٿو چئي محبوبن جي ٻي ڳالهه ٿي، سائين پنهنجو نوراني اکڙيون مبارڪ کوليو، ايڏو نور، ايڏو نور، ايڏو نور جو سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز نظر، سورج شاخون جهڪيون ڪيون، ڪوماڻو قمر، تارا ڪڪيون تائب ٿيا، ديکيندي دلبر، پر جهڪو ٿيو جوهر، جانب جي ته جمال سان، ڇو ته محبوب جو ذڪر ڪرڻ به عبادت آ. اڙيا نٿا جو سماجو. محمد جو ذڪر عبادت آ، اها جاء ڪهڙي آ جاتي محبوب جو ذڪر نه، آدم عليه السلام جي توبه ۾ مٺي محمد جو ذڪر آ، نوح عليه السلام جي ٻيڙيء ۾ مٺي محمد جو ذڪر آ، عيسيٰ روح الله جي بشارت ۾ مٺي محمد جو ذڪر آ، نبين جي زبان تي مٺي محمد جو ذڪر، عالمن جي زبان تي مٺي محمد جو ذڪر، شاعرن جي زبان تي مٺي محمد جو ذڪر، رب ٿو چئي، ورفعنا لڪ ذڪرڪ، سهڻا ڪائنات ۾ قدم نه رکئي، سڄي دنيا مان رب تو محمد تي مست. نعري تڪبير، شان مصطفيٰ، تاجدار ختم نبوت. روزا سڀني کي مليا، رمضان اسان کي مليو، ڪتاب سڀني کي مليا، قرآن اسان کي مليو، دين سڀني کي مليا، اسلام اسان کي مليو، ڏينهن سڀني کي مليا، جمعو اسان کي مليو، راتيون سڀني کي مليون، شب قدر اسان کي ملي، نصير آباد وارا نبي سڀني کي مليا، پر نبين جو سردار مٺو محمد اسان کي مليو. بجائي ٿو چئي، بنا حب حبيب جي بندگي بيڪار. محمد جي محبت کان سوا نه نماز آ، نه روزو آ، نه حج آ، نه زڪوات آ، جنت محمد جي قدمن ۾ آ. بنا حب حبيب جي بندگي بيڪار، يا ڪرين خيراتون، يا ڪرين حج هزار، تنهن مان بهشت ئي بيزار، جنهن جو عشق ناهي عربيء سان. حضور فرمايو، مان پنهنجي امت ڇڏائيندس، يا رسول الله ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو، حديث ٿو پڙهان، پاڻ فرمايو، الا ترضيٰ واحد من امتي في النار، منهنجو هڪڙو امتي جهنم ۾، مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد پوء راضي. نه گهٻرايو نصير آباد وارؤ، مڙس جي ڪلهي تي آهيون. هي بلاول جو ماڻهو آ، هي آصف صاحب جو ماڻهو آ، هي ادي خيال جو ماڻهو آ، اسان محمد جا ماڻهو آهيون. اسان ڪلمو ئي نصير آباد وارا پاڻ ته چوندا آهيو، وڇ ڪڏندي آ؟ قلعي آهر. اسان جو قلعو مضبوط، اسان ڪلمو ئي ان سڄڻ جو پڙهيو آ، جنهن وٽ جنت جي چاٻي آ. ڀٽائي ٿو چئي، جوڙي جوڙي جهان جي، جڏهن جوڙيائين، خاوند خاص خلق، محمد مڪائين، پر ڪلمو تنهن ڪريم کي چٽو چورايائين. پڙهو ته سڀئي لا اله زور سان شادي هال گونجي وڃي ڏاڏيا الا الله محمد رسول الله صلي الله ڪلمو تنهن ڪريم کي چٽو چورايائين انا مولاک و انت محبوبي ائين اتائين لکي ڏنائين ٻئي ساراهون سيد. الله اکيون ڏي نه. نصير آباد وارو چار شيون ڏسجو، چار، چار، ڪعبة الله کي ڏسجو، روضي رسول الله کي ڏسجو، اولياء الله کي ڏسجو، ڪلام الله کي ڏسجو، پر پرايون مايون نه ڏسجو. اها ڪري آ، اها رک اهي. ڊاڪٽر پوڙهي کي رک ٻڌائيندو آ نه، ڀينڊيون کائجان، ڪريلا کائجان. ڪچومبر کائجان، داليون کائجان، فروٽ کائجان، وڏو گوشت نه کائجان. اها رک اهي، اها رک اهي. رب ٿو چئي اکيون ڏٺيون ڏنيون ٿي مانء نه، ڪعبة الله کي ڏسجان، روضي رسول الله کي ڏسجان، اولياء الله کي ڏسجان، ڪلام الله کي ڏسجان، اڃا ٽيم ملئي ته پيء ماء جي چهري کي ڏسجان. پرايون مايون نه ڏسجان. اسان جي ڇوڪرن جي ڇل نه ڪاري برقعي تي نظر پئي چيچيء ۾ پوء ڪنڌ پيو ڀڄندو. اڙي پلال جي ٽرالي تي اچي ته منڍي نه ڀڃئي. چئو نه پرين کي ته گڏ منهين بلا هڻئي ڪنڌ. ڪوئي شادي هال ڇو چيا آهن هتي پڪوڙا کپندا آهن ڇا؟ شاديون ڪيو شاديون. ڪنڊي ڇڏيو ميٽر هڻايو. مزو ئي نه ٿو ڏاڍو. هاڻي منهنجو هڪڙو دوست آ ٻي شادي ٿو ڪري. مان جهليو مان جهليو منهنجو ٻي نه ڪر اولاد به اٿئي ڇو ٿو ڪرين جي هڪڙي ماري the ته ٻي ڇڏائين. سوچ آ نه هر ڪنهن جي. ٺيڪ آ هاڻي شادي ڪئي مون کان مليو نواب شاهه منهنجو گهر خبر چي ڪيم جي گهر ۾ ڪيان منهنجو ڇو چي هڪڙي جهلي جهلي ٿي ڪٽي پر مان ميلا تي آهيان سبحان الله چئو. محمد جي معنيٰ سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، عرش تعريف ڪري، نصير آباد وارا! محمد ان کي چئبو آهي جنهن جي عرش وارو رب پاڻ پيو تعريف ڪري. هاڻي هڪڙو عيسائي آيو ڀٽشاهه تي لاڪ ڊائون کان پهرين منهنجو نبي سائين جو ڪلمو پڙهه چنا منهنجو پڙهه چنا منهنجو پڙهه منهنجو وري نبي سائين جو نالو ڇا آهي؟ محمد منهنجو وري ٻڌاء محمد منهنجو وري ٻڌ ٽيون دفعو جو نبي سائين جو نالو وتئي اکين مان ڳوڙها وهي ويس روئي پيو. منهنجو مڃيس به نٿو، روئين ڇو ٿو؟ چي توهان جي نبيء جو نالو اهڙو آ، جو سڄڻ وٺن ته به چپ چميون ڏين، جي دشمن وٺن ته به چپ چميون. ڪيڏا سهڻا نام محمد، ميڏي دل the تار هلائي. ڏوئي چپ چمندي جن نام محمد. رب ٻڌائي پيو ته مولا تو وارا آڱوٺا ليٽ پهچندا، چپ اڳي ئي چميون ڏيندا. ٿورڙا اڻ پڙهيل گهٽ تعليم وارا ماڻهو نبي سائين جو نالو وٺندا ته رب ٿو چئي نالو ئي اهڙو اٿس اڳ ئي چپ چميون ڏيندا وٺندي ته آڱوٺا ليٽ. هاڻي ته اسان جو سڄو ملڪ آڱوٺي تي ٿو اچي، سڄو ملڪ آڱوٺي تي عمران کان. ابا سناڪي ڪا نئون ٺهرائيندي سم نئين ڪڍائڻي بئنڪ ۾ اڪائونٽ کولائيندي. ۽ اها بايو ميٽرڪ شروع ٿي ويو آهي يوسف عليه السلام. سائنس ترقي ڪئي آهي بس ڪر ته بيلچا نه ٺوڪي. سائنس ترقي ڪئي آهي بس ڪر يار. ترقي محمد جي دين ڪئي آهي. ڏاڍيان نه ٿا ڏيو سبحان توهان ترقي ڪري ڪري جهاز ٺاهيو نه جهاز کي ٽي شيون کپن پيٽرول کپي انجڻ کپي پائليٽ کپي نه ته جهاز نه هلندو. پر سليمان عليه السلام جو جهاز نه پيٽرول نه انجڻ نه پائليٽ. قرآن ۾ لکيل آهي غدوها شهر رواها شهر صبح جو به مهيني جي منزل پيو ڪري شام جو به مهيني جي منزل پيو ڪري. پڄي ٿو لائسنس. دعا ڪيو ته عمران خان جي جهاز جو پيٽرول کپي. آسمان زمين جي وچ تي هجي زيارت وانگر پيٽرول کپي وڃي عمران اچي ڪري ٽس ٽس تڏهن هن بيمان مان جان ڇٽندي. رت ٿو چوسي غريبن جو. ٻئي ڏسو ايڏا پيٽرول نصير آباد وارو اڳتي موٽر سائيڪل ۾ لسي وجهندا. 60 روپيا پيٽرول ڏيڻ وارو نواز شريف چور آ، 150 روپيا پيٽرول ڏيڻ وارو چوندو مڙس بس ڪر کدڙا. مونکي ته اهڙي ڪاوڙ آ مليو نه ٽانڪي ڦل ڪندو. تبديلي نئون پاڪستان نئون نئون ڪري بي غيرت پراڻي جا به ٽائر ڪڍي. نٿو کپي دنيا وارو نئون اسان کي. ته ميچ ۾ نالا رکندو آهيان. هاڻي مان ڇوڪري کان پڇيو، نالو ڇا ٿي؟ چيائين باطل. منهنجي ٻئي ڀاء جو؟ چيائين برسات. پوء منهنجو ماڻي جو نالو کيوڻو هوندو. نالا ڀلا رکو، عالمن کان پڇي رکو. حضور فرمايو خير اسماء عبدالله، ڀلو نالو عبدالله آ، عبدالرحمان آ، عبدالرزاق آ، عبدالستار آ، عبدالاحد آ، عبدالصبور آ، عبدالصمد آ. عالمن کان نالو نه پڇندا. ناني هڪڙي 90 سالن جي ويٺي آ، ٻوٿ سڪي چونهاري جهڙو ٿي ويو. ان کان وڃي نالو پڇيو، امان ٻچو ڄائو آ، نالو ڇا رکونس؟ هاڻي اها ڪراڙي ڇا ٿي چئي، ڏينهن ڇا جو آ؟ وڏو تجربو آ ٿوري. ڏينهن ته جمعو آ، نالو رکو جمعو خان. ڏينهن ته آچر آ، نالو رکو آچر.